فراڈس پہ یہ یعنی کہ اگر یہ ریلٹی مزہ سہ دن یہ فراڈ کیا ون یہ ڈاؤٹ کہ تھی تتہ کم کر امی کور مے یمن جنرلی خدیس حوال تی حوال تو تھی اگر یمن کان تہ کتھ آسن بی ونیو یمن سچائی کہ یس یہ کمپنی تھی کوتا کال گو تو تی کیا کمو یا تی کس چھائی ٹھیک کیاز یمن چھ روزن اکامڈیشنس متعلق کھینس چینس متعلق یا ات گھنس من متعلق کیاز گژھو نہ در بدر گژھن کی یم ڈاؤٹس یمن مین حض آسن مین ڈاؤٹس یمن تو تر پہ اگر کس تہ بس کوشچن آس کی تھوڑا یم کر تی ست اصل پاٹھ ڈسکس مگر اس یمو اس تہ وون اس وون یمو یچہ ہن حض مثال بالکل سہ ہیکو تھی اصل پاٹھ ونت پہ کان چیز کہ بیس اس یمن وون یہ تھی پان تنو نا مطلب یم تن جان صبن اگر گوڈ بوزہ کنس بس کہ جان صبن کیا یمن سر ڈسکس کورمت یا وونمت سہ یل تھی ون ہنو تی تر پانے پھر کہ مے مہ کت ویم غلط یا ایکسٹرا یا کم یا زیادہ ہو سکتا کن مز ہیک مشرف کان چیز گھس مگر خدا رچھن غلط چیز آس نا کی تمہیں چھس بہ ون کان تہ بوائے اگر مطلب یس کت کر سہ ہیک ونت اخ بوائے حس اہن حظ بالکل ہلال صٲب بالکل بالکل ملک آصف صٲب کت کر لگس تھی بوزو ہلال صاحب ون نا تھی ون ون دیو تھی یورے کہ مطلب اس تھی بی کت ون نا اگر کس تہ بس کھانا ڈاؤٹ آپ فار ایگزامپل یہ ونو تھی کیا بنان کیا کرو نا تھی بوزو بیچان اس تھی وونمت ہو سکتا کان کت ہیک مشرف گھت مگر بہت دپان یچان تھی اس وونم سہن کت سچائی بیت تھی یہ ونو تی ریلٹی حس ہاں بی مطلب اگر پہ کس تہ بس ڈاؤٹ واؤٹ آپ کان چیز سہ ہیک کلیئر گھت اگر کانٛہہ ڈرایور
فراڈ کرے تمہیں چھ کران 3000 روپے جو یہ سمجھ نہ سو تمہیں چھ تراس 3000 روپے سنڈے چھٹی سکوٹی ڈپوزٹ کرو 1000 روپے تراون اب تک کر میں رات کا امم میں سکوٹی ڈپوزٹ کریو تو افٹر ایز ڈیڈکشن سیلری مزے ہاں سر ہاں امو تو بنا ایکسٹرا ایڈوانس تے کر کرو اس امن سے تے کاٹس سکوٹی ڈپوزٹ ہاں اس 12 آورز which was 16 hours of duty cash 16 hours is asking come as come 10 wins deal lesson anas hilal sab atmas vento ki insurance insurance sati you vento sir you could to sir man clear na khol den ya just driver insurance sukar sir ki agar suban dra kya pata ode jana guard wo khol den sati vani to parve sab it kar to you confirm us because insurance ka pata confirm کمپنی نائٹ کمپنی بیاکھ ڈرائیور